بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على سيدنا محمد خاتم الأنبياء والمرسلين. سلام أحبابي في الله، إن شاء الله تكونوا كامل بخير وفي صحة جيدة إن شاء الله. اليوم إن شاء الله أحبابي كنت ديتكم عند محلات الرحمة اللي متواجدين في مدينة حاسي بحبح، وسجلت لكم هذا الفيديو لكل الألبسة اللي عنده يا البنات، ألبسها للأطفال والنساء، ألبسة الشتاء. المهم إن شاء الله يعجبكم الفيديو وتستمتعوا بهذا الفيديو وتدوا منه فائدة إن شاء الله. هذا المحل يا البنات راه متواجد في مدينة حاسي بحبح كما قلت لكم، وراني صورت لكم كامل من برا باش تعرفوا هذا المحل. المهم إن شاء الله يعجبكم الفيديو، وإلا عجبكم ما تبخلونيش بالاشتراك في القناة، واللي عنده أي سؤال ولا أي استفسار تكتب لي في التعليقات وأنا إن شاء الله راح نجاوبها. المهم البنات إن شاء الله يعجبكم الفيديو تستفادوا منه، وما تبخلونيش حبيباتي بالاشتراك في القناة وتفعلوا عندكم زر الجرس باش يوصلكم كل جديد، ونقول لكم فرجة ممتعة وخليتكم في أمان الله حبيباتي. يا لا.